تبرکاً سورۃ فاتحہ۔ تقریر فرماؤ، صلوات بابا دے بلند پڑھو۔ اہتمام دی قبولیت واسطے صلوات سارے بندے تکلیف کر کے اچی آواز نال پڑھو۔ اللہم۔ ہک صلوات بانی مجلس جتنے مرحوم ہن، انہاں دے بلندی درجات واسطے پڑھ چھوڑو۔ ہک صلوات اپݨے اپݨے مرحومین دے ثواب واسطے ہی پڑھ چھوڑو۔ بیماراں دی صحت واسطے ہی صلوات یاد کرو۔ اللہم صل علی محمد۔ آخری صلوات وارث زمانہ دے ظہور دی تعجیل واسطے پڑھ چھوڑو۔ ہک نعرہ ہی بلند فرماؤ، حیدر کرار دے نام دا۔ یا علی۔ سب توں پہلے مقدس مقام تے دعا ہے، خداوند عالم تہاݙا ٹر آیا منظور و مقبول فرماوے۔ بانی مجلس دا اہتمام مجلس منظور و مقبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ اس دربار اچ سری حسرت چا کے گھن آئے، مولا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ بانیان دے مرحومین کوں اللہ کروٹ کروٹ جنت نعیم عطا کرے۔ اللہ بیماراں کوں صحت کلی عطا فرماوے۔ میں جناب دے سامݨے بالکل مختصر جیہا ٹائم ذکر محمد و آل محمد پیش کرݨ لڳا اور توقع رکھدا جیڑھے کم کار چھوڑے او سارے عبادت سمجھ کے۔ میرا محبوب انہاں نوں آکھ، میں کوئی شے نہیں منگدا، کوئی صلہ نہیں، کوئی معاوضہ نہیں، کوئی اجرت نہیں، بغیر اس دے کہ تساں میرے قریبیاں نال مودت رکھو۔ دوستان محترم، ہر مکتب فکر دا بندہ ٻیٹھا ہے، رسول تے کلمہ پڑھݨ والے ٻیٹھے ہو۔ دوستان محترم، اللہ نے 1,24,000 نبی دنیا تے بھیجے۔ ناراض نہ تھیو، کتاباں دا مطالعہ کر کے ݙیکھو، فروعات وچ تبدیلی تھئی ہے، اصول او آدم توں لے کے تیرے نبی تک ہک کر ہے۔ کئی بندے حیران تھی ڳئے، اس وچ فروعات وچ کیویں تبدیلی رہی ہے؟ بھائی، او پہلی امتاں حضرت عیسیٰ تک انہاں دیاں نمازاں، ناراض نہ تھیوائے، او 50 ہن۔ کئی بندے کمب ڳئے خوف توں۔ اتھے تیرے رسول دا صدقہ، جلے معراج تے ڳئے، اللہ رعایت کیتی ہے۔ میرا محبوب، پہلے نبیاں دی امتاں تے میں 50 رکھیاں ہن، تیری امت واسطے 45 کٹ کے پنج پیا کرداں، وعدہ پیا کرداں، پڑھسن پنج، ثواب 50 دا ݙیساں۔ پہلیاں امتاں دے روزے، ناراض نہ تھیوائے، 6 مہینے۔ تیرے نبی نال رعایت کیتی، 6 مہینے نہیں، 1 مہینہ، ثواب 6 مہینہ دا۔ ناراض نہ تھیوائے، پہلیاں امتاں اگر کوئی گناہ کرے نا تاں دروازے تے لکھا ویندا ہے۔ جیندا گھر ہے نا، میں بڑی ذمہ داری نال گزارش پیا کردا، اس دے دروازے تے لکھا ویندا جس بندے گناہ کیتے۔ تیرے نبی دا صدقہ، تیرے تے اتنی رعایت کیتی، جیڑھے فرشتے ہک ݙیہاڑے تیرے مونڈھاں تے آندن، ول پوری زندگی تک اللہ او فرشتے ہی نہیں بھیجیندا۔ جو میرے نبی دی امت کوں اس دے گناہاں دے نہ فرشتہ کوئی پتہ نہ لڳے۔ انہاں دی نماز واسطے مخصوص جاہ ہئی۔ اگر او سفر ونڄے نا، کتاب چا کے ݙیکھو تاں اپݨیاں مسیتاں اٹھاں دے نال لݙیاں ہویاں۔ ہور کتھائیں نہ تھیندی بغیر اپݨی جاہ نماز دے۔ نبی دی امت اتنی رعایت کیتی، اس میں تیری امتیاں کوں چھٹی پیا ݙینا، جتھے ہی ونڄن ظاہراً ݙیکھن زمین تے نجاست کوئی نہیں، سجدہ کرن، میں منظور کر گھنساں۔ رعایتاں ہی ݙیکھو جیڑھیاں تہاݙے نال نبی دے صدقہ اللہ کیتی ہے۔ تہاݙا تے میرا کپڑا نجس تھی ونڄے، دھو چھوڑو، پاک ہو ڳیا۔ ناراض نہ تھیویں، انہاں واسطے اے ڳالھ کوئی نہ ہے، اگر مجبوری ہے، تبدیل نہیں کر سڳدے تے جتھوں نجس تھیا ہئی، اتھوں کٹݨا پوندا ہے۔ لیکن تہاݙے رعایت کر کے آکھاں، امت کوں آکھ خالی دھو چھوڑن، میں وعدہ پیا کردا، کپڑا پاک تھی ویسی۔ دوستان محترم، میں گزارش پیا کردا، فروعات بدلن، لیکن اصول نہیں بدلا۔ بندے اڄ ناراض نہ تھیوے، اصول تے فروع دا مقابلہ شروع کیتی کھڑے۔ ناراض تاں نہ تھی ڳئے؟ بسم اللہ۔ بھئی فروع کوں اڳے کرو تے اصول پچھے تھیسی۔ اوئے حیا کر ذرا، نبی دی کنڈ تے ݙیکھ، اگر حسین ٻیٹھا ہے، اصول رک ڳئے، فروع مقدم تھی ڳئے۔ جیندا کلمہ پڑھدے تے اس ݙسائے جو اصول اصول ہے۔ اصول دے مقابلے چ فروعات دی کے ویلیو ہے؟ کئی بندے ناراض تھی کے میرے پاسے پئے ݙیہدن، مولوی نہیں چھڑاوݨا۔ اللہ گھن ونڄی نا نجف۔ زوار ٻیٹھے ہو، مولا ہر ویلے گھن ونڄے۔ جیڑھے ڳئے ہو، اگر اڳے خیال نہیں کیتا تاں ہݨ ونڄائے، میں سید دی ڳل رکھا ہے، مولا علی دے روضے تے لکھا کھڑا ہے، السلام علیک یا حاکم روز جزا۔ او قیامت دے ݙیہاڑے دا حاکم علی، میں غریب دا سلام ہووے۔ مولوی نہیں ہے چھڑاوݨا۔ ناراض نہ تھیویں، 14 چھڑاوݨا ہے، 14۔ نبی ݙسے جیندا کلمہ پڑھے، جتھے اصول آ ونڄے، فروع رک ویندے۔ اللہ تے نبی کوں آکھا، ترائے دفعہ پڑھاویں، مجبوری تھی ونڄے تاں ست دفعہ۔ اٹھویں دفعہ پڑھوئی تاں نماز باطل ہے۔ آکھا کہیں کوں؟ اس رسول کوں۔ اٹھویں دفعہ پڑھوئی تاں میں پیا آہداں جائے فرض کیتی باطل ہے۔ نبی سجدے چ، حسین آ کے کنڈ تے ٻہہ ڳئے۔ ہݨ نبی ستاں تک تاں ڳیا ہے۔ ہݨ نبی ذہن اچ سوچا، جھڑدا جھڑ ونڄے، نماز ہے۔ اللہ دی قسم، خیال پیا آہدا جو جبریل آ ڳئے۔ اللہ پیا آہدا، ترائے تے ست میں ݙسیا نی، اڄ تعداد کوئی نہیں ہے، تئیں پڑھدا رہ جے تئیں حسین کنڈ تے ٻیٹھے۔ ناراض نہ تھیوائے۔ میرے سنی بھرا ہی ٻیٹھے ہو، شیعہ ہی ٻیٹھے ہو۔ مغالطہ مسلماناں کوں لڳے نبی دی معرفت اچ۔ بخاری صاحب، بہت وݙی ڳل میں کر ڳیا، کئی بندے حیران تھی ڳئے۔ صحیح معرفت مسلماناں نبی دی نہیں کیتی۔ مغالطہ خلافت اچ نہیں لڳا، خلیفہ بݨاوݨ اچ مغالطہ نہیں لڳا، مغالطہ پچھے لڳے۔ جئیں نبی کوں آپ جیہا سمجھا ہے، انہاں نبی دی جاہ تے آپ جیہا ٻلہایا ہے۔ جئیں نبی کوں معصوم سمجھا ہے، انہاں نبی دی جاہ تے معصوم ٻلہایا ہے۔ اے تاں مسلمان پتہ نہیں کیا تھی ڳئے جیڑھے آہدے نبی ساݙے جیہا بندہ ہے۔ قرآن گھن آ میݙے سر تے رکھ، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ۔ نبی کوں آپ جیہا تاں کافر ہی نہ آہدے جیڑھے وٹے مریندے ہن۔ میں ثبوت ݙینا۔ میں اکھیں نال روایت اچ پڑھا ہے، جیلے نبی راتی ہجرت کر ڳئے نا مدینے والے پاسے۔ اے ہر بندہ ڄاݨدا ہے۔ دوستان محترم، منݨا پوندا ہے اصلی عہدہ۔ ابو جہل رسول کوں امین ہی منیندا ہے، صادق ہی منیندا ہے، لیکن اس واسطے ابو جہل رہیا ہے جو اصلی عہدہ محمد رسول اللہ نہ ہی منیندا۔ اصلی عہدہ نہ منو تاں بندہ ابو جہل ہے۔ ڳالھ اتے نکل ڳئی ہے۔ دوستان محترم، تھوڑا جیہا غور کر لے۔ نبی تے راتی ٹر ڳئے مدینے تے پورے مکے دی امانتاں نبی کنے ہن۔ بڑا غربت دا دور ہئی، کہیں کوں آنا لبھدا ہئی، ݙو آنے لبھدا ہئی، بچت تھیندی ہئی، سدھے نبی دے بوہے تے ساݙی امانت رکھ۔ روایت والے کئی عورتاں زیور رکھ ویندیاں ہن، ساݙی امانت رکھ جو توں امین ہے، تیرے جیہا امین کوئی نہیں۔ نبی تاں ادھ رات ویلے ٹر ڳیا ہے۔ سویرے پتہ لڳا بھئی راتی نبی تاں ٹر ڳیا ہے۔ ابو جہل اپݨی برادری کوں کٹھا کر کے اسے چوک تے آ کھڑا جس سامݨے نبی دا گھر ہے۔ لوکاں کوں آہدے، میں جو تہاکوں آکھاں امانتاں کنے رکھو۔ او راتی گھن ڳئے نے ہر کہیں دا مال، اسے مال تے لشکر تیار کر کے مدینے، اے مکے تہاݙے تے حملہ کریسی تے اٹ نال اٹ وڄا ݙیسی۔ ممبر دی قسم، روایت دے لفظ نے سکا، ہر کہیں دا مال گھن ڳئے، جا سکا پتر بے عکرمہ۔ او سامݨے کھڑا ہئی، جیلے پیو ڳل کیتی نا، ہر کہیں دا مال گھن ڳیا ہوسی۔ اس آ کے پیو دا برقع نپ کے آکھیا، وت اے لفظ نہ آکھیں، کہیں دی ٹیݙی نہ کھڑی ہوسو جو ساݙے جیہا نہیں۔ او گھن تاں تاں ونڄے ہا جو ساݙے جیہا ہووے۔ اس پتر دے پاسے ݙیکھ کے آکھے، بس کئیں کوں ݙے ڳیا ہے؟ اس آکھیا، بابا تیݙا خیال ہے، تیکوں میکوں ݙے ونڄے ہا؟ ݙے ڳیا ہوسی، لیکن ݙے کے آپ ڄائے کوں ڳیا ہوسی۔ اللہ دی قسم، کتاب دے لفظ ہن، میں سطراں پیا پڑھدا کتاب دی، یا ڳل آئی یا ڳلی دے موڑ توں حضرت علی دی آواز آئی۔ بھائی جئیں کہیں نبی کنے امانتاں رکھیاں نا، او گھن ونڄو، میں علی ݙیندا پیاں۔ ڳل اڳلی سݨݨ آلی ہے۔ اتھاؤں ہک بندہ بھڄے، ہر کہیں سمجھے جو ایندا مال ہے۔ لحظے دے بعد پسینہ پسینہ ول آیا، بزرگ پچھے، سب سمجھا تیݙا مال ہے، اے پسینہ پسینہ کیوں پیا آندے؟ اس آکھیا، جیلے علی اعلان کیتے، میں سوچیا رکھیا لوکاں ہور کنے ہن تے میں ونڄاں متاں کوئی ہتھ رنگ آواں۔ ہائی میݙا آنا ہی کونا۔ ابو جہل آکھݨ لڳا، پسینہ پسینہ کیوں پیا آندے؟ اس آکھیا، یار میں تاں سوچیندا ویندا ہم جو پچھسی نشانی۔ بھئی کیہو جیہا رومال ہے یا کیڑھی شے ہے، اگر پیسے ہن تاں کتنے پیسے ہن، زیور ہن تاں کیہو جیہے۔ لیکن ابو جہل اتھے ونڄ کے میری حیرانگی نہیں رہی، علی پورا مال ڳلی تے ٻاہر رکھی ٻیٹھے۔ ہائے ہائے۔ میں ونڄ کے ایہو کجھ آکھیا، میرا ہی مال ہے، میرے پاسے ݙٹھے نہیں سی، ایہو کجھ آکھیا، میکوں سنڄاݨ کے چاویں، میں علی ہاں۔ مہربانی۔ ابو جہل آپ نہ ہو تاں میں وݙی ڳنڈھڑی تے ہتھ رکھا ہے، بھئی چھٹی مل ڳئی۔ لیکن ہتھ رکھ ٻیٹھا، نہ ہتھ چھٹدا ہئی، نہ ڳنڈھ چویندی ہئی۔ اے پسینہ اتھاں ہی جاری تھیا، اے قریب آئی جو میری جند ہی نکل ونڄے ہا۔ اس لے میرے پاسے ݙیکھ کے آکھیا، میں نہیں آکھا میکوں سنڄاݨ کے چاویں۔ آکھݨ لڳا، ابو جہل، جے سچ پچھدا میکوں لات منات دی قسم ہے نا، ایہو جیہا پیا وݙیندا ہے جتھے مال ہی پہچان پیا رکھدا ہے جو اصلی ہتھ پیا رکھدا ہے یا نقلی حقدار پیا بݨدا ہے۔ بھائی اس ویلے بس مک ڳئی ڳالھ، اس ویلے چند بندے کٹھے تھئے جیڑھے خالص بندے ہن۔ انہاں نبی کوں آن کے آکھیا، تیں بڑی محنت کیتی ہے، اساں جاہل ہاسے تیں عالم بݨائے، اساں جہنمی ہاسے تیں جنتی بݨائے، اساں تیں کوں پتھر مارے۔ تے اڄ تیݙے کنے ٹر آیاں، جس جیڑھی محنت کیتی ہے، اس دی کوئی مزدوری منگ۔ ڳل یاد ہے نا؟ اے تاں ہر بندہ ڄاݨدا ہے جو نبی کوئی شے منگݨ دا عادی نہیں۔ نبی کوں تاں جو کجھ اللہ ہی ݙتا ہے، او بے مانگے ݙتا ہے۔ نبی چپ کر ڳئے، جبریل آ ڳئے، اللہ پیا آہدے انہیں کنے منگ۔ حضرت فرماندے، جبریل، میکوں تاں جو کجھ اس ݙتا ہے، میں منگا تاں کوئی نہیں۔ رسالت بغیر منگے ݙتیس۔ علی جیہا بھرا بغیر منگے ݙتس۔ قرآن جیہی کتاب بغیر منگے ݙتیس۔ بتول جیہی دھی بغیر منگے ݙتیس۔ حسنین جیہے پتر بغیر منگے ݙتس۔ جیلے میں دنیا تے نہیں منگا، پتہ نہیں جملے دی کون قدر کریسی۔ وت ہک رات میکوں اتھے ہی سݙ گھدس۔ جو متاں گھر آوے میݙے تے اتھے کجھ منگے۔ جیلے میں اتھے ہی ڳیا تے وت لہجہ علی آلا اختیار کیتس۔ تے میں ٻاہروں کھلو کے آکھیا، لکھ واری میرا علی بھرا پیا بݨ، میں منگدا کوئی شے نہ۔ ہاں۔ حیدری۔ مالک جیلے تیرے ہر شے بغیر منگے ملی، انہیں کنے میں کیوں منگاں؟ اس لے اللہ آکھے، توں نہیں منگدا تاں ہݨ میں منگدا۔ بھائیو، اگر نبی منگیا پوری توجہ تاں حدیث ہووے ہا۔ اے قرآن ہے۔ قرآن اللہ دا کلام ہے۔ نبی اجرت نہیں منگی، نبی دی جاہ تے منگی اللہ ہے۔ جنہاں کوں آکھ کوئی مزدوری نہیں، کوئی معاوضہ نہیں، کوئی صلہ نہیں، بغیر اس دے۔ انہیں کوں آکھ نہ پیسے منگدا، نہ کوٹھیاں منگدا، نہ اجڑ منگدا، ہکا مزدوری ہے، میرے قریبیاں نال مودت کرو۔ ڳل مک ڳئی۔ فیصلہ مسلماناں تے۔ اللہ منگی ہے نبی واسطے مزدوری کہ میرے قریبیاں نال مودت کرو۔ ناراض نہ تھیویں، اللہ نہیں آکھا جو نماز پڑھو، اللہ نہیں آکھا جو روزے رکھو۔ اتھے اللہ منگی ہے نبی دے قریبیاں نال مودت۔ مسلماناں دا متفقہ فیصلہ ہے کہ 6 لکھ مسیت تے چلاؤ تے ترائے ݙیہاڑاں دی مستری کوں مزدوری نہ ݙیو۔ توجہ کرݨی ہے۔ مستری آوے مزدوری واسطے تے بندہ آکھے مزدوری تاں کوئی نہیں تے میں ݙاڑھی ودھائی وینا۔ اے ݙاڑھی ودھدی پئی ہے، مزدوری ادا پئی ہوندی ہے۔ ݙاڑھی دا اپݨا مقام ہے، مزدوری ہݨ ہور ڳل ہے۔ جیڑھے چپ کر ڳئے ہو۔ بھائی، کوئی شے چوری کر کے تے بھاویں درود لکھی پڑھا ݙیو تے قرآن دا ختم وی پڑھا ݙیو تے لوک اڄ ونڈو، ثواب ملسی؟ کیوں نہ کر چھوڑی؟ عذاب ہے نا۔ وجہ جو مزدوری ݙس ݙتی۔ اوئے کملا حیا کر، مستری کوں ترائے مزدوریاں نہ ݙیویں تے نماز نہیں ہوندی، تے جیڑھا بندہ نبی دی مزدوری ادا نہ کرے۔ نماز پچھے پڑھیں، پہلے نبی کوں مزدوری ݙے۔ نبی دی مزدوری ادا کر۔ خالی درزی کوں قمیض دی سلائی نہ ݙیویں، بھاویں کعبے چ ہی ونڄ کھلو۔ میں چیلنج کر کے پیا آہداں تے امام کعبہ کنے پچھ، جیڑھا چولا میں پائی کھڑا، میں ایندی سلائی نہیں ݙتی۔ او آکھسی نکل جا، نماز نہیں ہوندی۔ او چولے دی مزدوری نہ ݙیوے تے نماز نہیں تھیندی، تے جیڑھا بندہ نبی کوں مزدوری نہ ݙیوے۔ بھائی جان، کون بندہ جیڑھا صحابہ دا قائل نہیں؟ صحابہ دے پیراں دی خاک ساݙی اکھاں دا سرمہ۔ لیکن صحابی دا مقام اپݨا ہے، علی تے علی دی اولاد دا مقام اپݨا ہے۔ صحابی جنتی ہن، میں تسلیم پیا کردا سٹیج حسین تے کھلو کے باوضو۔ صحابی جنت وچ ویسن، لیکن جنت ونڈا نہیں سڳدے۔ صحابی کوثر پیسن، لیکن پلا نہیں سڳدے۔ جملہ ہک ہوری آکھاں چا۔ صحابی جھک کے نبی کوں مونڈھا تے چا سڳدا ہے، صحابی نبی دے مونڈھا تے چڑھ نہیں سڳدا۔ قدردان ٻیٹھے ہو، میں ہک جملہ ہور آہداں، پتہ نہیں سمجھیسن تاں مجمع چوں سارے پنج یا 10 بندے، آہداں میں ضرور ہاں، میرا دل آکھ ڳئے۔ صحابی 13 سال اچ سورت بقرہ تاں یاد کر سڳدا ہے۔ 13 سال لا کے قرآن دی ہک سورت بقرہ یاد کر سڳدا ہے، ہک رکعت توں ݙوجھی تئیں صحابی قرآن ختم نہیں کر سڳدا۔ علی دا نام آوے غرور جھک ویندا ہے۔ علی دا نام سݨ کے حرامی دا خون سک ویندا ہے۔ علی دے فضائل دی میں ادنا ہک جز وی نہیں ݙسا سڳدا۔ قدم رکاب وچ آوے قرآن مک ویندا ہے۔ نعرہ حیدری۔ صحابی نبی کوں رشتہ ݙے سڳدا ہے، گھن نہیں سڳدا۔ نہیں تے نبی سوار تھئے، او جھکا تھیا ہوسی نا۔ تے وت نبی دا کلمہ پڑھدا ہے، جیں کوں نبی جھکا کیتا ہے، جھکا سمجھ، جیں کوں نبی چائے تے اچا کیتا ہے، کوں اچا سمجھ۔ اے وی ݙیکھ جو دین تے خرچہ کیندا ہے۔ پڑھݨ والے ٻہوں سارے ہن۔ اللہ بانیان دے رزق وچ اضافہ کرے۔ جتنا خرچہ ہی دین تے تھئے، او سارا علی دا تھئے۔ کدی ٹیڈی نہیں لڳی دین تے۔ پتر مارن تاں علی دے، پوترے مارن تاں علی دے، ݙوہترے مارن تاں علی دے۔ ناراض نہ تھیویں جو دھیاں شام ڳئیاں تاں علی دیاں۔ مصائب واسطے قبلہ میرے تے حکم ہے۔ بندے میں کوئی التجا کیتی آوݨ لے، اوندے حکم پورا کرداں جو ناراض نہ تھی ونڄے۔ مسافر جیہا سید ہے، میں شروع کر ݙتی ہے ڳالھ۔ اپݨا شہر نہیں، پرایا شہر ہے۔ دیگر ٻݙ ڳئی ہے، ݙو نکے ٻال نال اس۔ واہ بھائی واہ، تہاݙی سمجھ آئی صدقے۔ جی بسم اللہ پیر ممتاز صاحب، میں نوکر ہاں، مہربانی کری، میں ہر عزادار دا غلام ہاں۔ میں آکھے مسافر ہے، ݙو نکے ٻال نال اس۔ دیگر ٻݙ ڳئی ہے۔ میری تحقیق اچ پنجاں ٻوہاں تے ڳیا ہے۔ ذہن اچ آئی جو ٻال کہیں دے حوالے کراں۔ دعا منگی کرو، بڑی منظور مجلس ہے۔ پردیس اچ شالا وقت نہ بݨے، اگر بݨ ونڄے تاں شالا نکے ٻال نال نہ ہوون۔ ٻچے دی فطرت ہر بندہ ڄاݨدا ہے۔ جو ٻال ول پچھدن، بابا لوگ ساکوں چھوڑ کیوں ڳئے؟ لیکن پنجاں ٻوہاں تے ونڄ کے دک الباب کیتیس۔ ویلک اچ ݙیکھ کے گھر دے بندہ آکھے، ٹر ونڄ، تیرے پناہ جوڳی جا ساݙے کنے کوئی نہیں۔ مجبور تھی کے شہر دے ٻاہروں قاضی دے ٻوہے تے آ کھڑے، ݙینہہ لہندا پیا ہے۔ عزاداراں سئیں دک الباب کیتس، قاضی ٻاہر نکلے۔ لیکن روایت وچ ملدے قاضی ݙیکھ کے پریشان تھی ڳئے۔ جیلے قاضی دے چہرے دا رنگ لتھا ہے نا، امید دی آخری کرن آئی۔ میݙو ݙیکھائے، اولاد آلے ٻیٹھے ہو، قاضی دے ڳل وچ ٻانہہ چا پائس، پتراں توں وکھرا گھن ڳئے۔ فرمائن، پریشان نہ تھی، میں نہ ٹکدا۔ حکومت دی دشمنی ہے میرے نال۔ میں صرف اے پتر سماوݨ آیاں۔ حسین ضامن، جیلے سم ڳئے تاں میں ٹر ویساں۔ اس لے قاضی پچھا ہے، توں جو راتیں ٹر ونڄیں تے ٻال سویرے جاڳن تاں میں کیݙے کراں؟ سݨسو، پتہ نہیں اے جملہ پیو آکھا کیویں، ڳل بھری ڳئے۔ فرمائندن، جاڳن جیݙے مرضی آوی، ٻانہاں نپ کے ٹور چھوڑ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ قاضی دروازہ کھولائے، پتراں کوں گھن آئے۔ قاضی آہدے، میں کھاݨا گھن آیاں۔ جتنی دیر پتراں کوں کھاݨا کھاویا تے ݙیہدا پتراں دو رہے۔ اے آہدے، میں برتن چا کے گھن ڳیا۔ بھائی، او ترتیب سفر اچ ٻالاں نال اے ہس۔ نکے کوں سڄے پاسوں سمیندا، وݙے کوں کھٻے پاسوں، سڄا ہتھ نکے دے سینے تے رکھدا۔ درمیان اچ لیٹ کے ول ول پتراں کوں آکھا، سم ونڄو نا میرے لال۔ نکے ٻچاں دی ہر بندہ عادت ڄاݨدا ہے، جیلے سید ݙوجھی وار آکھے نا سم ونڄو، اگر رووݨ دی منزل ودھا سڳنا ہے تاں نکا پاسے نال اٹھی ٻیٹھے۔ پیو دی ݙاڑھی تے ہتھ لا کے آہدے، بابا سمساں، پچھے ڳل پچھاں؟ سید آہدے، پچھ۔ آہدے، بابا جݙاں 15 رمضان کوں مکے چوں ٹرے ہاسے، ٹردی جا تے ساݙی ماء تہاکوں وکھرا گھن ڳئی ہئی۔ تہاݙے نال کوئی ڳل کیتی ہس، میکوں ݙس سڳدے ہیں ساݙی ماء تہاکوں کیا آکھا ہئی؟ اللہ دی قسم ہے، توڑے جتنا صابر ہئی، مسلم دا ٹھڈا ساہ ہی نکل آئے۔ تے فرمائندن، تہاݙی ماء میری منت کیتی ہئی، جے پھر پوویں تاں عید تے میݙے پتر گھن آ۔ واہ واہ، جی جی، میں لکھ دفعہ آکھاں۔ اس ویلے نکے آکھا ہے، بابا پرسوں عید آ نہیں ڳئی؟ سید آہدے، نہیں میرا لال، جب تک سردار دا حکم نہیں، اساں نہیں ولݨا۔ اوکھے جئے پتراں کوں سمایس۔ میں اپݨی تحقیق اچ کھلا پڑھدا۔ جیلے یقین تھی ڳیا، سڄے کھٻے ݙیکھ کے جو ݙوہیں سم ڳئے، پتراں دے درمیان وچ اٹھے۔ اللہ دی قسم، روایت دے لفظ ہن، وت وݙے کوں چا کے نکے دے نیڑے کیتس۔ وݙے دا ہتھ چا کے نکے دے سینے تے رکھا۔ صاحب کتاب لکھے، پورے ہتھیار چائس۔ ایویں ٹر پئے، لیکن چند قدم ڳئے، اولاد دی محبت ذرا جو جگر تے چلے نا، پورے ہتھیار چا کے زمین تے چا رکھے، میݙو ݙیکھائے۔ اور راوی لکھے، جیویں چراغ پیا ٻلدا ہئی نا، چراغ چا کے ݙوہیں پتراں نال ایویں آ ٻیٹھے، جیویں نمازی تشہد تے ٻہندا ہے۔ کہیں لے وݙے دو ݙیہدا ہے، کہیں لے چھوٹے دو ݙیہدا ہے۔ وت چراغ زمین تے رکھ کے، رووݨا ہی تاں میݙو ݙیکھیں، وت سڄا ہتھ لمبا کیتس۔ ستے ہویاں دے سر تلے ݙے کے سر جیلے بلند تھئے نا، وت بوسہ ݙے کے ایہو کجھ آکھس، اللہ دے حوالے ہو میݙے ٻچڑے۔ واہ بھائی واہ۔ میرے علاقے والے، او پیو راتیں ٹر ڳئے۔ ہݨ میں تہاݙے تے جیڑھے روندے پئے ہو، ہتھ ٻنھ کے ہک سوال کردا۔ کلے جو چھوڑ ڳیا، سویرے ول آیا ہوسی۔ لیکن ایݙی مجبوری بݨی جو نہیں ول سڳا۔ رات گزر ڳئی ہے، نہیں ولا، ݙوجھا ݙینہہ چڑھ ڳئے۔ اللہ دی قسم، جیلے پیشیں ڈھلی ہے نا، مسلم نہیں ولا۔ گھر دا مالک قاضی بھڄ کے گھر داخل تھئے۔ تے جتنے گھر دے بندے ٻیٹھے، اس اشارہ کیتس۔ روایت لکھے، وکھرے حجرے اچ گھن آئے۔ اس نے عورت پچھس، خیر تاں ہے؟ اے رو پئے، آکھے خیر کوئی نہیں، مسلم مارا ڳیا ہے۔ وکھرا تہاکوں اس واسطے گھن آیاں جو مسلم دے پتر ساݙے کول ہن۔ منت کرداں، ݙسائے نہ جو تساں یتیم تھی ڳئے ہو۔ میں کوشش کریساں جو ماء کنے پہنچا ݙیواں۔ بس ہر عزادار ڄاݨدا ہے جو عورتاں دے دل بڑے نازک ہوندے ہن۔ روایت نے لکھا ہے، بہت ساری دیر قاضی دی عورت اتھائیں رنی ہے۔ بس ہنجوں پونجھ کے اتھے آئی ہے جتھے ݙوہیں چپ کر کے ٻیٹھے۔ اللہ دی قسم، جیلے قاضی دی عورت نے نکے کوں تریجھا بوسہ ݙتا ہے نا، اس ویلے مسلم دے نکے پتر پچھا ہے، مائی اساں یتیم تاں نہ ہو ڳئے؟ یار توں تاں شیعہ ٻیٹھا ہے، ایسا مضمون ہے پتھر پھٹ ویندن۔ عورت آہدی، نہیں اللہ، بھاویں تہاݙا بابا تبلیغ ودا کردا ہے۔ لیکن بھائیو، جیلے مسلم دا سر دربار اچ آئے تے اس کمینے پچھا جو پتر نال ہس۔ ہک بندے ݙسائے، پرسوں میں ݙٹھا، اڄ دیگر لے قاضی دے ٻوہے تے کھڑا ہئی، پتر نال ہس۔ اس فوج بھیڄی، ونڄو مسلم دے پتراں کوں گرفتار کر کے گھن آؤ۔ لیکن روایت لکھا، جیلے فوج دا دستہ پہنچے، قاضی دروازے تے اشارے نال پتر دی منت کیتی ہے، سیداں کوں ٻئے دروازے چوں ٻاہر کڈھ، میرے گھروں گرفتار تھئے تے رسول دے متھے کیویں لڳساں؟ قاضی دا پتر آہدے، جتھے ٻیٹھے ہن نا چپ کر کے، تے میں جیلے آکھیا کہ جلدی اٹھو، اٹھی دی جا تے نکے ترائے واری پچھیا، کتھائیں ساکوں بابا مل وینا ہے؟ آہدے نہیں شہزادے، تہاݙا بابا تبلیغ اچ رُجھ ڳئے۔ اے قافلہ مکے پیا ویندا ہے، انہاں ساکوں لینا۔ عید آلی رات آئی آ، توں آہدے حالے روندے کیوں ہن؟ ہک 5 سال دا، ہک 7 سال دا۔ اس قافلے دی دھوڑ ݙکھائی ہے، لیکن روایت لکھائی اتنے ݙر ڳئے ہن جو ݙوہیں بھرا بھڄ پئے۔ وݙا ول ول نکے کوں آہدا ہئی بھڄ آ، لیکن تھوڑا جیہا فاصلہ طے تھئے، وݙے ول کے ݙٹھے تے نکا نظر نہیں آئے۔ انہاں قدماں تے ولے ݙٹھے، جھکی جاہ تے ٻیٹھے۔ وݙے ونڄ کے چوٹیاں چم کے آکھیا، ٻہہ کیوں ڳئے ہو؟ جملہ آکھاں چا۔ بھرا دے پاسے ݙیکھ کے تے توں بھڄ ونڄ، جݙاں پہنچیں امڑی کوں میݙے سلام ݙیویں۔ میں ٹرݨ دے قابل نہ ہاں۔ وݙے اتھائیں ٻہہ کے ہاں نال چا لائے۔ آہدے تیکوں کلھا چھوڑ کے ٹر ونڄاں؟ آ بسم اللہ، میرا زانو حاضر ہے، سر رکھ، سویرے سفر کریسوں۔ بھائی او جیلے نکا سم ڳیا ہے نا، بس سر چا کے ریت تے رکھس، بھرا نال آپ لیٹے۔ سڄا ہتھ بھرا دے سینے تے رکھس۔ میں وت پیا آہداں عید آلی رات آئی۔ تاریخ دا مطالعہ کر، حصین بن نمیر کمینے کوں اس 10 سوار ݙتے جو قاضی دے گھروں مسلم دی جوڑی نکل ڳئی ہے، پرے نہیں ونڄ سڳدے جو نکے۔ اتھائیں کوفے دے مسافات وچ حسین ونڄ گرفتار کر کے گھن آ۔ جو کجھ میں پڑھائے، جیلے حصین سپاہیاں کوں گھن کے پہنچا ہے نا، اس لے ݙوہیں بھرا فجر دی نماز پئے پڑھدے۔ اڳلے لفظ اوکھے ہن۔ اس سپاہیاں کوں آکھیا، گھوڑاں دا آسو پاسو گھیرا ݙیو۔ جیلے سپاہیاں گھیرا ݙتے تے سیداں نماز مکائی ہے۔ ہک سپاہی کوں آہدے، تلے لہہ، انہاں دے ہتھ وچ رسیاں ٻدھ۔ سپاہی رسیاں ٻدھیاں، اڳلے جملے توں میں ݙردا پیاں۔ رسیاں ٻنھ کے سپاہی کوں آکھے، توں گھوڑے تے چڑھ، معافی ݙیوائے۔ سپاہی آہدے، جیندے ہتھ وچ رسیاں ٻنھوائیاں نی سݨسو؟ اے کمینہ آہدے، توں گھوڑے تے چڑھ، تساں گھوڑے ٹورو، اے نال بھڄدے آسن۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ بھائیو، عید دی ݙیہاڑ ہے۔ مسلم دے پتراں گھوڑاں نال بھڄݨا شروع کیتا ہے۔ صاحب کتاب لکھا ہے، جیلے کوفے دے شہر ہی داخل تھئے نا، تے جیڑھے ٻچے دی دید پووے ہا، اوہ ٻالاں کوں ہوکا ݙے کے آہدے، آؤ نا ݙیکھو ٻال قیدی تھئے آندن۔ اے روایت میکوں آپ کوں بڑی پیاری ہے۔ اللہ دی قسم، ٻچے کول آ کے پچھے نا، کیوں قیدی تھئے ودے ہو؟ جو ٻچے کوں ٻچے نال نفسیاتی پیار اللہ بݨا ݙتے۔ لیکن روایت لکھے، ݙوہیں بھرا چپ ہو وینا۔ ہک عورت روایت کردی ہے، میرے پتر دا ناں ابراہیم ہے۔ میں سامݨے بݨا کے عید آئی کنگھی ٻیٹھی ݙیندی ہم، جو ڳلی تے شور آئے جو ٻال قیدی تھئے آندن۔ عورت آہدی ہے، میرا پتر ڳلی در دوڑا ہے، دروازے تک میکوں ترائے ہکلاں ماریاں، ٻچڑا ابراہیم۔ میکوں ذکر دی قسم، عورت کوں پتر جواب نہیں ݙتا۔ ابراہیم دا ناں سݨ کے رقیہ دے نکے پتر دی ترائے دفعہ آواز آئی ہے، جی اماں۔ اماں کݙاہیں تے توں میکوں ہی سݙیندی ہئیں جݙاں میں وطن تے وسدا۔ اماں آ ݙیکھ نا، میرے ہتھ وچ رسیاں آ ڳئیاں۔ یار توں ڈھائیں مار کے رووݨ لڳ ڳئے۔ عورت دے کناں تے جیلے آواز ڳئی ہے نا، صاحب کتاب لکھا ہے، پردے دی پرواہ نس کیتی، بھڄ کے ٻاہر آ ڳئی ہے۔ ݙٹھا ہے نکے ٻال ہن، ہتھ وچ رسیاں ہن۔ اے سپاہی توں پچھا ہے، ٻال کون ہن؟ آہدن، مسلم دے پتر ہن۔ آہدی ہے، تہاݙے شہر دی وسدی ہاں، میرے گھر چ مرد کوئی نہیں۔ اللہ دا ناں نے، ہک اللہ دا ݙے، تھوڑے شربت تاں پلا گھناں۔ اللہ اکبر۔ سپاہی آہدے، گھن ونڄ، لیکن دیر نہ کرے۔ اندر داخل تھئی ہے تے دھی کوں ہکل ماریس، ٻچڑا شربت گھن آئے۔ تے رقیہ اجڑ ڳئی ہے۔ میں قدرداناں پیا پڑھدا، جیلے ماں دا ناں سݨن ہے نا، ݙوہیں سمجھ ڳئے جو ساݙی قریبی واقف ہے۔ اس ویلے نکے ہتھ ٻنھ کے آکھیا، شربت نہ پلا، کتھائیں ساݙے پیو کوں اطلاع ݙے جو پتر قیدی تھی ڳئے نی۔ عزادارو، پیو دا ناں ہے، عورت دا متھا زمین تے آئے تے رو کے آہدی ہے، بابا تاں کلہوکا پیشی دا مارا ڳیا نے۔ اللہ اکبر۔ ہولے ہولے ہکلاں آئیاں، آئے او ساݙا پردیسی بابا۔ عورت آہدی ہے، میں شربت گھن آئی ہاں، شربت نہیں پیتی۔ وݙے ہک سوال کیتے، میں چاہندی ہم زمین پھٹ ونڄے ہا۔ وݙے پچھے، مائی کلہوکا جو مارا کہیں دفن کیتا ہے؟ عورت آہدی ہے، جے میں صحیح ݙساں تاں ہو سڳدا ہے مر ونڄے۔ آہدی ہے، تہاݙا بابا دفن ہو ڳئے۔ سپاہی دروازے توں ہکل ݙتی، مائی ٻال واپس کر۔ عورت آہدی، حق میرا بݨدا ہئی، میں مٹی توں اٹھاواں۔ پک لڳ ڳیا نے، یتیم تھی ڳیا۔ لیکن عورت آہدی، ہکل آئی ہے، وݙے توں نکا پچھے پہلے اٹھے۔ تے آکھس، مائی تیری جنت دی ذمہ وار ہاں، ساکوں ونڄݨ ݙے، دیر تھئی ہے، ظلم کریسن۔ ساݙے چھڑاوݨ والا مارا ڳیا۔ عورت آہدی ہے، کوئی ایݙی غربت اچ اٹھن جیڑھے تھک نہ ہو ڳئے روندے، جو سڄے کھٻے میرے دامن کوں چھکی آئی ہے۔ میں ݙٹھا ہے میریاں دھیاں دوپٹے لہا کے صندلے ٻدھی کھڑیاں۔ تے میکوں آہدیاں، اماں جے اجازت ݙیویں تاں غریباں دیاں بھیݨیں بݨ کے دروازے تک نال لڳیاں ڄلوں۔ اس ویلے وݙے رو کے آکھیا، مائی ساݙیاں ݙو بھیݨیں جیڑھیاں اڄ چولے چائی ودیاں ہوسن۔ عورت آہدی ہے، جیلے میں سپاہیاں دے حوالے کیتے، میں مدینے دو ݙیکھ کے آکھیا، عباس دی بھیݨ، تیݙی اپݨی قسمت۔ بس چھوڑ ݙتا ہے سارا مضمون۔ مذکور دی قید اچ، اللہ بھلا کرے، اس دا راتی زندان اچوں ٻاہر کڈھیس۔ لیکن ہر بندہ روندا ٻیٹھے، میں ݙیہدا پیاں۔ ہک واری دل اچ آکھو، غازی دی بھیݨ، تیݙی اپݨی قسمت۔ مذکور تیرے تے احسان کیتا ہے۔ تقدیر اس گھر اچ گھن آئی ہے جتھے آوݨ دے لائق کنن۔ ہر بندہ ڄاݨدے جو پوری رات کھڑے رہن۔ میں لفظ چھوڑیندا آنداں۔ فجر دی اذاناں پئیاں ملدیاں ہن، جلے تھمبے نالوں کرسیاں توں اٹھایا ہے نا، ایویں تاں میں آکھ سڳداں، آؤ تہاکوں بابا ملاواں۔ اللہ دی قسم ہے، نال لا کے دریا دی کندھی تے گھن آئے، میں ساریاں ڳلاں چھوڑ ݙتیاں۔ روایت اچ ملدا ہے، سیداں اتھے آ کے دو دو رکعت نماز پڑھݨ ݙے۔ بھائی کوئی نماز جنازہ نہیں، زندہ دا نماز جنازہ شریعت اچ کوئی نہیں۔ اے رسول دی شریعت دے وارث ہن، حسین دے بݨے آ۔ نماز فریضہ ہے جیڑھی شہزاداں کندھی تے پڑھی ہے۔ لیکن ناراض نہ تھیوس، کمینے وضو نہیں کرݨ ݙتا۔ اس تیمم کیتا ہے ݙوہیں بھراواں۔ اللہ، بھائی اے بہت بڑا ظالم ہے۔ اے ایݙا ظالم ہے، اللہ دی قسم، کتاب لکھا ہے، جیلے شہزاداں کوں قتل کر کے ݙس نا، میکوں معافی ݙیوائے۔ میں بھل نہ ڳیا۔ اس کمینے کنے گھوڑے دا توبرا ہئی۔ سوار بندے ہی مجلس وچ ٻیٹھے ہن۔ توبرا او شے جس گھوڑاں کوں جو کھویندے ہن۔ اللہ دی قسم، وݙے دا سر تلے رکھے، نکے دا سر توبرے چ اتے رکھ۔ میں پہلے آکھیا ہے، بھائیو، دربار کھچا کھچ بھرا پیا۔ جلے عبیداللہ دے دربار اچ آئے، توں تاں مومن ٻیٹھے، بھاویں سنی ہے تے بھاویں شیعہ۔ عبیداللہ دے ظلماں دا ہی ہر بندے کوں پتہ ہے۔ اور روایت لکھا ہے، چونکہ توبرے چوں خون لڑھدا آندا ہے۔ پورا دربار، پیر ممتاز صاحب حیران تھی ڳئے۔ اے سدھا عبیداللہ دے سامݨے لڳا ہے۔ عبیداللہ عبرت نال پچھا، اے کی ہے جو توبرے چوں خون لڑھدا آندا ہے؟ میں معافی پیا منگداں ہتھ ٻنھ کے۔ اس توبرے چ ہتھ کھڑ کے رقیہ دے نکے پتر دا سر کڈھ کے منبر تے رکھا۔ میں پہلے آکھیا، توں تاں شیعہ تے بھاویں سنی ہے، رووݨ والا ہے۔ اللہ دی قسم ہے، سر دا منبر تے آوݨا، عبیداللہ جیہا بندہ اٹھی کھڑوتا ہے۔ جلے اس ݙوجھا سر رکھا، اس کمینے پچھا، اے کون ہن؟ حارث آہدا ہے، مسلم دے پتر ہن۔ اے کمینہ عبرت اچ آ کے آہدے، کتھوں لدھے نے؟ ظالم آہدے، تقدیر میرے گھر گھن آئی ہے۔ تیرے گھر؟ ہاں، رات میرے گھر آن۔ عبیداللہ پچھے، مارے کتھے ہنی؟ آہدے، دریا دی کندھی تے۔ جیڑھا تھک ڳیا ہووے تاں وکھری ڳل ہے۔ عبیداللہ عبرت دیاں ڳل منہ وچ پا کے آہدے، تیرے گھر توں کندھی تک تاں بڑا فاصلہ ہے۔ تیرے نال ٹردے ڳئے نا؟ آہدے، ہاں، ٹردے ڳئے۔ عبیداللہ آہدے، کندھی تک منت نے نہیں کیتی، میں ہتھ ٻدھی کھڑا۔ اے کمینے آہدے، منت واسطے ہتھ ٻنھیندے ہن، میں تماچا مار وینا۔ اللہ اکبر۔ پچھے وݙے نکے کوں آکھے، جے منتاں نہ کر۔ عبیداللہ جیہا ظالم اٹھا جو کھڑا ہئی، تاں کہے کوئی دربار اچ جیڑھا اس کوں اتھائیں ونڄ کے قتل کرے۔ اس ویلے اس کمینے آپ آکھیا، عبیداللہ، انہاں دی دعا منظور تھی ڳئی۔ عبیداللہ آکھیا، کیڑھی دعا منگی ہانے؟ آہدے، جلے میں کوئی نہیں منی نا، اس ویلے وݙے نکے کوں آکھیا، ہتھ کھڑے کر۔ ݙوہیں بھراواں ہتھ کھڑے کیتے۔ تے ایہو کجھ رو کے آکھیا، مالک، ساݙا کوئی چھڑاوݨ والا کوئی نہیں۔ اساں تیݙے حسین دے بھڑیندے ہاں، تیݙی منت کردے ہاں، اس تے ساݙا اڄ فیصلہ کر ݙے۔ اے ظالم آہدے، عبیداللہ، جیڑھی ڳل توں پیا کردا ہے، انہاں دی دعا ہے، فیصلہ ہو ڳیا۔ اللہ دی قسم، کونے چوں تاریخ لکھائی دا ذاتی غلام ہئی عبیداللہ دا۔ اٹھا آہدے، میکوں ݙے۔ اے بندہ آہدے، جلے ٻاہر نکلے، میکوں آکھیا، 20,000 دینار گھن چا، میں زندگی کوفے نہ آساں۔ اس مومن چاٹ مار کے آکھیا، 20,000؟ پتہ نہیں ہے جو کہیں دی جھولی برباد کیتی ہے۔ اے آہدے، میں پچھدا آیاں جو کتھے مارے نے؟ میکوں آہدا، تھوڑا جیہا ہور اڳے ڄل، ہور اڳے ڄل۔ تریجھا موقع میکوں آکھیا، سامݨے میں قتل کیتے۔ اللہ اکبر۔ اے مومن آہدے، میں ݙٹھے خون ݙو جاہیں تے پیا ہے۔ میں آکھیا، ہن تاں کٹھے، خون کیوں ݙو جاہیں تے پیا ہے؟ میرے پاسے ݙیکھ آکھیا، ہک تے تلوار تولینا، ݙوجھا آہدا، پہلے میکوں مار۔ وݙا آہدا ہئی پہلے میکوں مار، نکا آہدا ہئی پہلے میکوں مار۔ اللہ دی قسم، کتاب لکھے، مومن کوں قتل کر کے لاش دریا سٹی ہے، دریا چھل مار کے لاش ٻاہر چا کڈھی ہے۔ زمین ہی ٹوہا ݙٹا سٹا ہے، زمین کمبی ہے تے لاش ٻاہر آ ڳئی ہے۔ ہک بندہ پروں کھلوتا ہئی، اس مومن کوں آکھیا، ایکوں نہ زمین گھنسی ہا، نہ دریا گھنسی ہا۔ میں ایندا ظلم ݙیہدا ریہاں، میں لکڑیاں گھن آنداں، ایندی لاش جلینے آں۔ اللہ دی قسم، جیلے سیداں دے چولے لہوائے نا، مک ڳئی میری مجلس۔ منزل سوک تے روایت لکھے جو عید آلی ݙیہاڑ جیلے شبیر کوں بھݨینجی مبارک ونڄ ݙتی ہئی نا، تے سید ول آکھا ہئی، ول آؤ، آؤ میرے پردیسی بھرا دیاں دھیاں۔ بلکہ ماء کوں آکھا نے، اماں پتہ لڳدا ہے جو اساں یتیم ہو ڳئیاں۔ ماں ایویں سݙ مریندا ہے جیویں ساݙا پیو مارا ڳیا ہووے۔ اماں کوئی ڳل نہیں، نوکر سرداراں توں فدا تھی ڳئے۔ جیڑھی ڳل کھاندی ہے، ساݙے بھراواں دا سن چھوٹا ہے۔ اگر بابا مارا ڳئے تاں ساݙے بھراواں دی کیویں ودی نبھدی ہے؟ 12 ذی الحج کوں شہزادہ دی شہادت ہے، کوئی عید آلی ݙیہاڑ نہیں۔ اے ݙو راتیں پچھلیاں دھیاں مسلم دیاں ستیاں کوئی نہیں۔ 12 کوں ماء آکھے، ونڄو مامے کوں آکھو خبر منگا ݙیوے۔ ٻچیاں ونڄ کے ݙٹھے تے شبیر توں خیمہ چھٹا ہویا، پڳ دے پیچ ڳل اچ ہن، کمر تے ہتھ رکھ کے حسین آہدا کھڑا ہئی، تہاݙے صدقے ونڄاں۔ بھڄ کے مامے عباس کوں ݙسا ݙے، پتہ کر، آہدا کھڑا ہے صدقے ونڄاں۔ غازی جیلے ہتھ ٻنھ کے پچھا ہے، سید ایہو کجھ آکھا ہے، سن چھوٹا ہے تے ظلم وݙا ہے۔ اللہ دی قسم، جیویں پرے کھڑیاں نکی وݙی کوں آکھے، ڳل تاں ساݙے بھراواں دی ہے۔ جیڑھے بندے تھک نہ ہوون، او کول لڳیاں آئن تے ہتھ ٻنھ کے آہدیاں، اکبر جی وی کہیں دا آکھا ہے۔ سید آہدا ہے، آمدن خیر دی، انہیں بھرا لحظے دے مہمان نے۔ اس لے ہتھ ٻنھ کے آکھے، جیندن تاں ہک واری ݙکھا چا۔ میرے لیا کے لو شبیر جیلے اڳلیاں کھڑیاں کیتیاں نا، اس لے بھیݨیں ݙٹھے تے بھراواں دے چولے لتھے ہویا۔ ظالم دے ہتھ اچ تلوار ہئی۔ میں آہداں حق بݨدا ہئی، ݙیہدیاں راہویں نا۔ ہتھ ٻنھ کے آکھا ݙے، ہتھ تائیں رکھیا سو ماء کوں سݙݨ ویندیاں۔ چوٹیاں ہوا اچ اݙدیاں آندیاں تے آہدیاں، اماں پتراں کوں ملݨا ہئی تاں بھڄ آ۔ میری سائیں دھیاں دے پچھے آہدی ہے، ایہ کو بابا آئے نے یا کلھے آئے؟ نہیں اماں، ماما پیا ملیندا ہے۔ بھائی اولاد آلیاں ماواں ہی پردے دے اندر ٻیٹھیاں ہن۔ اللہ دی قسم ہے، جو کجھ میں پڑھے، جیلے کول آئی ہے تے آکھا، شبیر میکوں پتر ݙکھا۔ ممبر دی قسم ہے، جیلے ماء ݙٹھا ہے تاں وݙا کس ڳیا ہئی۔ عزادارو، بی بی ݙٹھا ہے، کمینہ لاش دریا توں چائی ویندے، لیکن چائی اس انداز وچ ویندے جو ماء دیاں ٻانہاں ودیاں ہن، ہکل مار کے آہدی، کمینہ لاشاں ایویں نہیں چویندیاں۔ اے ظالم آہدا ہے، جیلے میں لاش دریا دے حوالے کیتی ہے، واللہ میکوں نکا نظر نہیں آیا۔ اے آہدا ہے، ݙٹھم ہک جھاڑی نال بھرا دا سر ہاں نال لائی ٻیٹھے۔ آہدا ٻیٹھا ہے، امڑی دا بوسہ ای، بھیݨی دا بوسہ ای۔ بھائی او زیدی مرحوم آہدا ہوندا ہے، جیلے سامݨے آئے، نکا اتنا ݙر ڳیا ہے جو بھرا دا سر ہی رکھا تے گردن ہی جھکیندا ہے، آہدا ہے، ہاں میکوں مار۔ یار تجربہ ہے، 5 سال دے ٻچے تے موت آوے، ماء نہیں ݙیکھ سڳدی۔ جیلے نکے گردن جھکائی ہے، رقیہ دیاں ݙوہیں ٻانہاں ودھ ڳئیاں۔ آہدی ہے، غازی ہݨ تاں میری جھولی ہویا۔ مومنین کرام،